باسقۇچلۇق بىز ئوزۇقلىنىشنى باشتىن كەچۈرىمىز دېدۇق. شۇ دادا بىلەن ئانىنىڭ سۈيى قوشالدى. ئېنىڭدىن كېيىن شۇ سۇ، ھېلىقى بىلىمىز بىز ئۇ سۇنى. بىزدىن كېلىدىغان، ھېچ ئۆيلەنمىگەن بولساق، ئۇ سۇ بىزدىن كېلىپ باققانلىرىمىز بار كۆپ ساندا كېلىنكى. ئەمدى شۇ دادا بىلەن ئانىنىڭ قوشۇلغان ئاقلىق ھالەتنى قىزىلغا ئايلاندۇرۇش. قىزىلنى گۆشقا ئايلاندۇرۇش، بىر چىش بىلەن. شۇ گۆشتىن 206 پارچە سۆڭەك، ئىچكى ۋە تاشقى ئەزانىڭ رىتىم بويىچە مۇشۇنداق ئۆز ئورۇن-ئورۇنلىرىغا ئورۇنلاشتۇرۇپ، سۆڭەكنى قۇراشتۇرۇپ بولۇپ، سۆڭەكنى گۆشنى چاپلاپ، ئىچكى ئەزانى جاي-جايىغا ئورۇنلاشتۇرۇپ بولۇپ، يۈرەك ئىچكى يۈرۈش تومۇرىنى يۈرەككە چېتىپ، كۆك قان تومۇر بىلەن بۇزۇق قان كېلىدىغان، قىزىل قان تومۇر بىلەن بەدەنگە قان ماڭىدىغان پۈتۈن ئەزانىڭ ھەممىسى مۇشۇنداق بولۇپ بولغاندىن كېيىن جان كىردى ئۇنىڭغا ئەمدى. جان كىرگەن سائەتتە ئۇ بوۋاققا ئوزۇقلۇق لازىم. گەپ ما يەردە. ئۇنى ئاللا تائالا ۋە تەقەددەستىن باشقا ئالەمدە بىلىدىغان شەيئى يوق. ئالەمدە ئېنى بىلىدىغان ئەقىل يوق. ئېنى بىلىدىغان تېخنىكا يوق. ئېنى بىلىدىغان ھۈنەر يوق. ئۇ بالا، ئۇنىڭ قورسىقىدىكى بالىسى قورۇشۇپ بولدىمۇ؟ جان كىرىۋاتامدۇ؟ كىرمەيۋاتامدۇ؟ ئېنىڭ سۆڭەك قوشۇۋاتامدۇ؟ گۆش چاپلىنىۋاتامدۇ؟ ئېنى ئانىمۇ ئۇقمايدۇ، دادىمۇ ئۇقمايدۇ. ئۇخلايدىغان ۋاقتىدا ئۇخلاپ، قوپىدىغان ۋاقتىدا قوپ، تاماق يەيدىغان تاماق بىلەن، ئۆزىنىڭ ئىشى بىلەن بولۇپ يۈرۈۋېرىدۇ. شۇ بالىغا جان كىرگەن ھامان خۇدا بىزگە رەھىم دېدۇق. خۇدانىڭ رەھىم سۈپىتى بار، رەززاق سۈپىتى بار، ھەكىم سۈپىتى بار. ئاش رەھىم بولغانلىقى ئۈچۈن بىزگە مېھرىبان، بىزگە كۆيۈمچان بولغانلىقى ئۈچۈن ئاش پالانى خېنىمنىڭ قورسىقىدىكى پىستان چاقۇنغا ھازىر جان كىردى، ئەمدى ئېنىڭ ئوزۇقلۇق لازىم دېگەنلىكىنى بىلىپ قېلىپ، ئاش قاراڭغۇلۇق ئالەمدە تۇرۇۋاتقان جۇما، ئىنساپ نەزىرىمىز بىلەن تەسەۋۋۇر قىلساق بىلىمىز. ھېچكىم مەخلۇق ئېنىڭدىن مەلۇمات ئالالمايدىغان نەرسە ئۇ. شۇ يەردە ئاش بەندەمگە ئوزۇقلۇق لازىم بولاۋاتىدۇ. ئۇنىڭغا مېنىڭدىن باشقا رەززاق يوق. مەن ئېنىڭغا رىزىق يەتكۈزۈپ بېرەي دەپ تەپەززۇلەن بىزگە مۇئامىلە قىلىپ، ئاشۇ يەرگە ئوزۇقلۇق لازىم بولغان ھامان ئانىنىڭ ئاشقازىنى بىلەن بالىنىڭ كىندىكىنىڭ ئوتتۇرىسىغا بىر تال تومۇرنى تارتىدۇ. ئانىنىڭ ئاشقازىنىغا كىرگەن تاماقنىڭ تەركىبىدىكى بالىغا كېرەكلىك بولغان ئوزۇقلۇق، يېتەرلىك ئۇسسۇزلۇق ۋە ئوزۇقلۇق ئاشۇ يەردە يېتىپ بارىدۇ. قېنى دۇنيا قىلالامدىكى؟ دۇنيا نېمە دەركى؟ تېببىي ئالىملىرى نېمە دەركى؟ گېپى بولسا، پىكرى بولسا، ئىلمىي بايان قىلسۇن. خۇدا قىلىۋاتىدۇ ئۇنى. ھە، ئۇ يەردە بىر بىز تېببىي ئالىملار، ئانىنىڭ سۆڭگۈچى بىلەن، ئۇنىڭغا نېمە يەتكۈزۈپ بەرمىدى، ئوزۇقلۇق يەتكۈزۈپ بەرمىدى. يا ئىشارىتى قالمايدىغان، كەملەپ قالمايدىغان، مۇشۇنداق ئوزۇقلۇق بىلەن بىر نەچچە ئاي ياشايدۇ، تەمىنلەيدۇ. ھېچكىم سېزمەيدۇ. ئانىنىڭ ئاشقازىنىدىكى تاماقنىڭ تەركىبىدىكى ئوزۇقلۇق بالىنىڭ كىندىكى ئارقىلىق بالىنىڭ بەدىنىگە يېتىۋاتقانلىقىنى ھېچكىم سېزمەيدۇ. خۇدا رەھمى قىلىۋاتىدۇ. تۇغۇلۇپ بەرسە نەدىن تۇغۇلدى بالا؟ سېنىڭ ئاش قىلغان، ئاش جىما بىلەن ئاشۇنداق بالا بارلىققا كېلىدىغان ھۈنەر بارمۇ سېنىڭدە؟ نېمە ئۇ؟ كىم قىلدى ئۇنى؟ شۇمۇ تەبىئەتمۇ؟ تەبىئەت كۆردىمۇ؟ بۇتمۇ؟ شىزاڭلىقنىڭ بۇتىمۇ يا؟ يا بۇنىڭ دەۋاتقان تەبىئىتىمۇ يا؟ ئاشۇ ئانىنىڭ قورسىقىدىكى قاراڭغۇلۇق ئالەمدە قانداق كۆردى؟ ئانىنىڭ بالىياتقۇسىنىڭ ئىچىدە ئۈچ قەۋەت پەردە بىلەن پېچەتلەنگەن ھالەتتە ياتىدۇ بالا. گىرىپقا ئوخشاش. پەقەت ھېچقانداق نەرسە كىرمەيدۇ ئۇنىڭ ئىچىگە. شۇنداق پېچەتلىنىپ كېتىدۇ. دادا بىلەن ئانىنىڭ قوشالغان سۇ، بالا پەرزەنتى بولىدىغان سۇ قوشالغان ھامان پېچەتلىنىپ كېتىدۇ. ئۇنى ئاللا قىلىش، قانداق ئۆتكەزدى؟ ئانىنىڭ ئاشقازىنىدىكى تاماقنى بالىنىڭ قورسىقىغا قانداق ئۆتكەزدى؟ ئوتتۇرىدىن قانداق ئۆتكۈزدى؟ كىم قىلدى ئۇنى؟ ئۇنىڭ ئالدىدا يوقتىغۇ.